السلام علیکم ویور، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں مدثر بھٹی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی لڑکے۔ اڄ سردیاں دا تہاکوں میوہ ݙکھیناں تے سردیاں دا میوہ تساں کھاسو تے چساں چیسو۔ اے ݙیہدے پئے وے مونگ پھلیاں تے اے سارے میوے ہن۔ چلو دکاندار کولوں پچھدے ہیں کہ ریٹ کیا ہے تے کیا ہے ریڑھی والا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ کیویں حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ جی ہاں، شکر الحمدللہ۔ ریڑھی لئی پئے وے؟ جی ہاں، سئیں، ریڑھی لئی پئے سئیں، ریڑھی۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے مونگ پھلیاں دا کیا ریٹ ہے؟ سر، مونگ پھلی ٻہوں مہنگی تھی ڳئی، ایں دفعہ مہنگائی ٻہوں ہے پئی۔ اچھا۔ تے پہلے ٻہوں سستی پئی، ہݨ جناب 100 روپے دا پاء ݙیندے پئے، مونگ پھلی پر اچھی آندی پئی ہے۔ اچھا۔ تے کاروبار ذرا تھوڑا مندے پئے، مہنگائی ٻہوں ہے پئی۔ اچھا۔ باقی اللہ دا شکر ہے، الحمدللہ گزارا کریندے پئے ہیں۔ صحیح۔ تے کھجور، ریوڑی؟ یار، ریوڑی جیڑھے پہلے وی تھوڑا سستی ہئی، ہݨ ایندا ریٹ چڑھ ڳئے۔ اچھا۔ گاہک نخرے تے ٻہوں کریندے، لیکن اے تاں تھوڑا تھوڑا گزارا کریندے پئے ہیں۔ صحیح ہے۔ تے اے وی ایندا ریٹ تقریباً 70، 80 روپے پاء ݙے ݙیندے ہیں۔ پورے آکھے تاں ودھ وی کر ݙیندے ہیں۔ چلو بھئی، غریب آدمی دا بھلا تھیوے۔ چلو ٹھیک۔ تے نظام شظام صحیح چلدا پیا؟ جی ہاں، شکر الحمدللہ، نظام ٹھیک ہے، پر حکومت کیا حال ہے؟ ذلیل پئی ہے۔ اچھا۔ تے لیکن اے ہے کہ بھئی ہݨ روٹی ٹکر تاں کرنے بچیاں دا۔ ہاں، صحیح۔ تے باقی بس دعا کرو، اللہ خیر کرے، کوئی پریشان۔ ایندے کولوں ساݙی جان چھڑوا، اللہ دا نام منو، ساکوں ذلیل تے خوار کیتی پئے۔ ساری ݙیہاڑ شیخاں بݨے نے، شام کوں سبزی جیں ویلے بندہ گھندا ہے نا، بس استاد جی ہاں سڑ ویندا ہے، ایکوں لہاؤ، خدا دا نام منو۔ پبلک ساری کوں ساݙا اعلان ہے، ایکوں لہاؤ۔ اے تہاݙی آواز عمران خان تے پہنچ ویسی، اللہ خیر کریسی۔ ساری آواز پہنچواؤ۔ پہنچ ویسی، پہنچ ویسی۔ اے ݙیہدے پئے ویور، پھلیاں دی ریڑھی ہے، مزدور بندہ ہے، دیہاڑی والا کسی تازی مزدوری کریندے۔ تے میݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو تے اچھے اچھے کمنٹ کریسو۔ شیئر کریسو اڳاں تاکہ ساری ویڈیو تہاکوں چنڳی چنڳی ملسی انشاءاللہ۔ سارے بھرا ہن، اساں جمن شاہ دا ساݙا شہزادہ ہے، بھرا ہے ساݙا۔ ٹھیک ہے، اچھا، مہربانی، اڳلی ویڈیو ولا ملسوں۔